الرحيم الذين قالوا لإخوانهم وقعدوا لو أطاعونا ما قتلوا قل فادرءوا عن أنفسكم الموت إن كنتم صادقين ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون ما قبل آیاتون مبارکوں کی موانع عظیمت ذکر کول او پلیتئی د منافقانو وی مخکی آیات کے نحو پلیتی د منافقانو ذکر شوا یقولون بافواههم ما ليس في قلوبهم دلتا داغی لسما پلیتی ذکر گئی الذين قالوا لإخوانهم چې څومره نسبیان به وو نو خپل به جهاد لنقل او مجاهدین غازیان دا غي بارکه به کلمه الله استعمالولا زمون کې منله او زمون په شان jihad نه وکړو نو وګورئ شي مرګ jihad کې غاڼو دایره ټپلی تھوا الله جواب ورکړي چې مرګ په jihad نه دی پتا شو باندې وو مرګ راځي الذين قالوا لإخوانهم آكسان قالوا جاغيويلوا لإخوانهم آخلوا رنطا معالم التنزيل ذکر کئی اخوت چدن اخوت مراد دے نسبی علامہ ابن جوزی دو قول ذکر کئی یوداد چاہم وی اخوان نا مراد اخوان پن نسب دی اخوت نسبی مراد دے اور دویم قول علامہ ابن جوزی رحمہ اللہ دام ذکر کرے چھ اخوان دارین مراد اخوان پن نفاق دی اخوت نفاقی مراد دے چھ دائی سرک منافقت کیو الذين آکسان قالو چه غیویلیو لے اخوانی فبارا دخلون سبیانو کے یا ویلو آغین اے اخوانیم آخل منافقین رونوتا چه دی سراک منافقت کیو وقادو او حال داو لو احال داو چه دی بخبل ناستو دا جہادنا وقعدو عن الجہاد اللہ حال داو چه دی بخبل ناستو دا جہادنا بلے جہاد نکو او نسبیانو تیوی سیوی مقول دا قول لو اتواعونا کچر دی خبر من لے زمنگا تابداری کڑوے زمنگا ما قتلو چربا نو وجل شویدئی ما قتلو لبو شیدان کر شویدئی لبو وجل شویدئی مرگ جہاد کے گنو رب کریم جواب ورکئی قل فدروا عن انفسکم الموتا وورتا
دفع کئی دخل زانونا لرکی دخل زانونا مرلرا ان کنتم صادقین کچری ایتا سرشتینے بدیخے چتاسو ای حضر داد مرگ نا بچکول کئی اللہ اللہ سفر لمزا نو حضر چلے داد مرگ نا بچکول کئی کتاسو پتی کی رشتی نہیں زانا مرگ در پگئی قل قدرہو ہوایا کپگئی تاسو دخل زانونا مرگ لرا کچر تاسو رشتی نہیں پدے کے چه حضر دا تقدیر سراؤں فائدہ ورگئی نو بیا خو پکار دارے چه تاسو پا حالت دا کور کی حالت دا سفر نا علاوہ پا نور زائنو کی دا سرا مرشب نوے الان کے قرآن کریم ہوئی چه مرگ برازی ہر چالا کل نفس ذائقت الموت کل من علیہا فان اور درشان تلا اینما کنتم اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ قرآن کریم يقول إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم الله والقدر ويا دفقی تاسو دخل زانونا مرگلرا ان کنتم صادقین کچری تاسو رشتنی ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا مخدی مجاہدین شہداء آغیتا اسپت قتل او شہادت اسپت گنو مخیات کے اشارہ شوا ما قتلوا شہادت اسپت گنو بدلتا رب کریم شہادت لو مقام ذکر گئی چہ دی شہادت اسپت گوری لیکن دا شہادت لو مقام دے ولا تحسبن الذين گمان مکواتو اے محمد عربی ولا تحسبن الذين گمان مکواتو پاکستانو باندے قتلو چوتل شویدی فی سبیل اللہ فلارا اللہ تعالیٰ کے گمان مکواتو امواتا پا غیبات دمرو ماشاءاللہ توجہ کوا لگ مندرازم کا کوا گمان مکوا تو پاگئی باندے دمڑو پشان دا عام امڑو مانا سا کہا پشان دا عام امڑو کلا کلا بازی حضرات دا اعتراض کے چہرے جی دا چلے منا مانا چا کڑے دا نوائے دا مانا دیرو خلقو کڑے دا لیکن تو ضفا دے عرفی ازنے تدو کوئی چیز دخینو دا تپتوائے نشتا ولا تحسبن الذين غمان مكوچرت پاکستانو چوجل شیدی بلاد اللہ تعالی کے امواتن دمرو بشاد عاممرو تدائی دا غمان مکوا مرو خودی خدا عام بشاد ندی بل احیاؤن بلکی دا جوت دی عند رب نخبل رب ستدی یرزقونا روزی ورکول شیدی درا فرحینا بما آتاهم اللہ خوشحالی حاصل انکی باغ نعمتنو چورکڑی دی اللہ تعالیٰ دی درا من فضلی دخل فضلنا آغا نعمتنو کے ترو تازہ فرد دی وَيَسْتَبْشِرُونَ بِالَّذِينَ لَمْ يَلْحَقُوا بِهِمْ او زیر باس نوی فاہم کسانو بندے چلا دی اوزائی شوید دی سرا رستو دو دینا داس زیر باس لئی چه اللہ خوف علیہم نبی سیرا پدو باندے ولا هم یحزنون او نبدی غمجنشی دامان رسلو چچا دی خپل خپلوان دی دی سر اللہ اوزائی شوی ندی خونیک اعمال دین لگ کمزوری دی اللہ ورسر آغام جنت تبوزی دا غی گناہونا بمام کی دا دین پارا چه دیر پہ خوشحالی شی دا شہید پہ خوشحالی شی آب ورسرام جنت تبوزی و اللہ بہوائی اے شہیدانو تا چستاسو پر ایک خلق والوانو باندے با نسیرائی او نبس غموی ماشاءاللہ
يستبشرون بنعمت من الله زیر باسلی ای بنعمت اللہ تعالی باندے وفضل او پلو فضل دباری تعالی وان اللہ بنے خبر باندے چیئن اللہ لا یضیع اجر المؤمنین نزائق اللہ تعالی اجر المؤمنانو لکن درازا توجہ کوزتا دیو شو نقطے واما ما تاتا یو خبر اوکڑا آغا خبر ما تاتا دا اوکڑا چیارا امواتا دادا عام مرو پشان گمان پہ مکوا مردی لیکن دا عام مرو گمان پہ مکوا وہ دی پرسکری قرآن وقت قتلوئے او قتل مقتول مڑی شرقائد ہوئی المقتول میت دا ٹول ذکر لگ ہوتے گورا ماتا مرخوری لیکن قرآن کریم و امرورتا موائی نمانسو مرخومان پر مکوئی نمانسو آغا دادا چمردی و بشان دا عام امرونا دیر عام نشین و غیر نعمتون محروم نشین لیکن دید نعمتنا محروم ندی دی شہیدانو لا اللہ لو نعمتنا ورکڑی دی لو نعمتنا ورکڑی دا مارا چا کڑے دا علامہ ابن جوزی کڑے دا نو علامہ ابن جوزی وی فمان الآیہ لا تحسبنهم امواتا كالأموات الذين لم يقتلوا في سبيل الله ودي كذا لا تحسبنهم أمواتا كالأموات الذين لم يقتلوا في سبيل الله گمان مکوات بلی شیطان باندے دا آم امرو چپشان دا آم امرو پشان تیری چاگئی بلارد اللہ کی شہیدان شہین دی نو دا غیر شہید پشان مروتا موایا دلا اللہ یولو مقام ورکڑ دے دا آم امرو پشان ندی مردی خو مرتبہ برد آم امرو پشان ندا اللہ اکبر احادیث کا مدیباب کے گورے یا کبھی کی اقوال مفسرین کرام گورے نو آپ بے شمار دی اور ناشنا جملے نو ماشاءاللہ عبارت تھی لیکن صرف دمرا بدر کروا دمرا ما دگورا لا تحسبنهم امواتا كالاموات الذين لم يقتلوا في سبيل الله ددی معنی تاہیم چلے ندا مخبل حدیث کرا بلد ہوتا تمامان آگا اللہ اللہ ابو داود کی اندہ روایت شکار دانگی نور وحدیثین کرام اللہ نقل کئی اور حدیث صحیح ہے عبداللہ ابن عباس فرمائی گا پیغمبر پاکنا لما اصوی اخوانکم بے احد ہر کلاچ میدان احد کے ستار شروع ہوتا صحابہ کرام ہوتا تکلیف و رسید اور باغی باندے شہادت رانے مرگ رانے نجعل اللہ ارواحهم فی اجواب طویل خزر اللہ کا غی اغروح نو برزو دا بشنو ماربانوں پججورو کے ارے والا بطور مرکب کرو اور آگئی کی بات چکر ہولی تردو انہار الجنہ سیر کئی اگئی سریکی گرزیلا گرزی اگئی جنت پانے رونو کے وَتَأْكُلُ مِنْ ثِمَارِهَا داغی داغمی وجات نخوراتنا کئی وَتَأْوِي إِلَىٰ قَنَادِيلَ مِنْ ذَهَبٍ مُعَلَّقَةٍ فِي ظِلِّ الْعَرْشِ
وَتَعْوِي إِلَىٰ قَنَادِيلَ راځي هغه پنجرو ته چې کوم د سرو زرو دي او د الله د عرش نه لاندې ځوړندې دي د عرش په سوري کې هلته کې دي جنتونو کې سیر کوي او جنتونو کې مزې کوي نهرونو ته راځي نو مېوې خوري او چې شپه شي نو هغه خپلو باغاتو نه راټول شي نو هغه د الله د عرش د سوري د لاندې هلته کې هغه پنجرو کې وي فلما وجدوا طيب مآكلهم ومشربهم وحسن مكيلهم قالوا ليت إخواننا يعلمون بما صنع الله لنا لئلا يزهدوا في الجهاد ولا ينقلوا عن الحرب قال الله تعالى أنا أبلغهم عنكم أنا أبلغهم فأنزل الله هذه الآية هر کله چې د خپل خوراکونو هغه مزې ولیدې د خپل هغه مشروباتو مزې ولیدې د خپل آرام هغه ښایسته ټکانې ولیده لوی ارمان چې زموږ هغه وروڼو ته الله دا خبره ورسوي کوم چې زموږ نه وروسته دي چې موږ سره الله څه وکړه ځکه چې هغوی په جهاد کې بې رغبتي ونه کړي او د جنګ نه وروسته نه شي سستي ونه کړي الله یې زه به ورسوم هغوی ته دا پیغام چې ستاسو وروڼه چې دی نو جنت کې ژوندي دي نو فانزل الله هذه الآیه الله چې دی نو دا آیات راولېږه نو هغه رد کړو چېرته نور روایاتو کې دا راځي چې څوک هغوی ته دا پیغام ورسوي چې اننا احیاء فی الجنه آغا ځای کې دا پیغام به څوک ورسوي چې دی جنت کې ژوندي دي نو الله یې زه به ورسوم دارنګه دا علامه ابن جوزی ماشاءالله هغه ځای کې الله سورہ بقرہ کې بیا ناشنا مزیدار خبرې کړې لکه تابوا من طالب مزرا کی توجه وکړه علامه ابن جوزی بقرہ کې لیکلي آیات لاندې چې ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات ورفع الأموات بإزمار مكني من أسمائهم لا تقولوهم أموات ذكر نحوه الفراء يا فإن قيل فنحن نراهم موتا فما وجه النهي فإن قيل كاعتراض شروع کی چمن خدا مړوینو نو بیا ولی الله وی جولا تقولوا اول الله وی جولا تحسبن مړو تا موایو د مړو ګمان په مکوي دا نه ولی بیا راغلی دا نو هغه جواب دی جواب مزیدار ماشاءالله جواب دا دی فالجواب أن المعنى لا تقولوهم أموات لا تصل أرواحهم إلى الجنات ولا تنالوا من تحف الله تعالى ما لا يناله الأحياء بل هم أحياء أرواحهم في حواسل طير خزر تسرع في الجنة فهم أحياء من هذه الجهة إن كانوا أمواتا من جهة خروج الأرواح دینا پس دیارانو شک دے او چجمن شک دانو پتن جکا او دا معروف قائدن دعوامو ومن جک بہو زمتلا آتا ذکر کی آل عمران کے اللہ بھائی جوزی وی ما دا مانا دا حیات پسولے بقرہ کے ذکر کردہ چدا مانا دا حیات سنگدہ ندل توی گورا وی جواب نا دے تاسو دا موایي چې دې پردي او د دې روحونه جنت ته نه دي رسیدلي او د جنت هغه تحفې نه دي حاصلې کړي دا موایي بلکې د دې روحونه جنت ته رسیدلي دي او د جنت هغه تحفې حاصلې کړي دي چې هغه لا ژوندون نه دي حاصلې کړي لا ژوندون نه دي حاصلې کړي نو دې هغه تحفې د جنت حاصلې کړي دي
بل هم احیاء بلکہ اگر جوند دی امرو گمان پہ مکوئی سنگ جوند دی مانا دا حیات و ما بقرہ کی کڑلا نواما دادا ارواحهم فی حواسل طیر خضر تصرف فی الجنہ دا غیرهونا چلین وانا دشنو مارغانو جنجور کی دی اولا بطور مرکب جوڑی پاکی سیلونا کئی جنت کے سیلونا کئی سریگی فهم احیاء من هذه الجهة دی جهت سر جوند دی وإن كانوا أمواتا وإن كانوا أمواتا من جهة خروج الأرواح پدې اعتبار چرونا ربدګونو راوتی دي پدې اعتبار باندې خواږه مړ دي اجوت دي ندي ما تا تو وکنا قران کریم اشاره د چګوري نو ماشاءالله خبر بیا ډېره مزیدار ده دو قران کریم اشاره د چګوري دو قران کریم وی ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ما شاء الله لكم تبورا قران کریم وی بل احياء جوندی بل احیاء جوندی اوگر پورن ورپسوی لا کلا تشعرون تاسو دای په ژوند باندې نه پوهیږئ ولی ژوند د دنیا نه ده کدا ژوند بیا هو به موږ پوهیږئ لیکن دا ژوند د دنیا نه ده نو څنګه ژوند دي نو عالمان کې وای بل احیاء عند ربهم اجوت دي ودخل رب سخدي في ظل العرش تحت العرش ما شاء الله التجوت دي نبيا قرآن كريم وي ما شاء الله ودا من ربهم قبضه كدي ربي بني لي عندك بيتا في الجنة آغا عندك جراغ عند رب جراغ آغا چلے نوع جنت کی دی ربی بنی لی حضرت آسی ویلو ربی بنی لی عندك بيتا في الجنة وماشاءاللہ تو قرآن کریم نصوص گورا صاحب یاسین راغله د منډه باندې او چې کله د توحید بیان کړه د ناشنا انداز او میدان کې ولاړ دی وای انی آمنتو بربکم فاسمعون شهید کړه دې نو چې کله شهید کړه دې نو الله ماشاءالله قیل دخل الجنة شهید لیکن اللہ جنت قبول دلدے ماشاءاللہ جوند دی خطا سے پر جوند نہ پوئی گئی ولی خطا جوند نہ دے جنت دی جوند دے بل احیاء عند ربهم قبضه عندك بيتا في الجنة قيل دخل الجنة ہر جنہ بدن نو بیان ساتا لا بدن جنہ قرآن کریم وی اموات غیر احیاء قرآن نے جو سن جائی دی بس دا کپر ورلا بس یو آیات رواز کے آپ کوئی گنا آئے پا نبصر چکتن پنجاب سومولیان تحریفات کری کاغا شیخ الحدیث تحریفات کری غیر شیخ الحدیث کری دلتا زمانگا مناظرہ پدی باپ باندے نمولیان راغیو ایکلی دیوسم شاہ نو تحریفات شروع کرو حوالہ میں نوے جو تحریفات کرو چون کے بدن مر گئے ان چون کے بدن پر جوڑ دے گی میں نے چون کے کم زائن ہوا ہے آتا پتہ ہے جدا ستاد پنجاب یہ محرم تیرے نمائے تحریف کر دے
सारे मुहर्रम तहरीफ कर दे नो के दासी गरीबान चाहे सिर्फ तहरीफा तो बस रवानी कुरान नहीं खबर कुरान करीम वही अमवातुन गैर अहया माशाअल्लाह मादर तमाना उला गोला जल्ला माइकी जुजी वही फहुम अहयाउन मिन हादिहिल जिहा व इन कानू अमवातन मिन जिहति खुरूजिल अरवा माशाअल्लाह ताला कुरान करीम वही अल्लाह माइकी जुजी पे खुदा ताला पोया करो अमवातुन गैर अहया व इन कानू अमवातन मिन जिहति खुरूजिल अरवा व अमवातन अल्लाह इन कानू अमवातन मिन जिहति खुरूजिल अरवा तो कुरान करीम का है अमवातुन गैर अहया उदिकन और बातिशो बल अहयाउन नारादे चे अरवाहुहुम फी हवासिल तैर हुज़रिन तसरहु फिल जन्नह अतादे नो जे पोई ना नो माने बिया पकबर की छोटे की और इदा माने माता पूरी और माशाअल्लाह बिया होता सुतमा हवाले वेले वेकना चोइदा माने माता दासी पूरी चोई मा विनिम और मुबारक बा वरो बोल तालु बोल तने जगह वही दी मिसाल दास ने का बाजार पर मेंस के जगह नास्ते दा टूल कोनी दर तलाक ने पूरी माशाअल्लाह ना बाबारी की दी बाबारी की बलकिदार के पीके जो टूल अहले सुन्नत पे वतरी आला अहलुल हलवा वल खाना अहले सुन्नत वल जमा दा गैरी के दा गैरी के खुरसुल के बाद की और नए आलत मिस्र अबिरतियान उम्मीद नंसबा खालक शेखुल इस्लाम इमाम इब्न तैमिया खिलाफ और इब्न तैयब रहमतुल्लाह खिलाफ लिया दे और तरफ दे किताब रूह ताम की वाले पूरी की और बंदर का मुब्तदिईन मुशरिकीन चारत 28 अल मुशरिकान और दादरावात ने नारे गलना दमरदान और सहाबे के रिसाले चापके शेखुल इस्लाम के इमाम इब्न तैमिया तकाबिर हुए 10 सना के कदी अगैर आखिर मात दा प्रीतियो द मिस्र और द ओमान द मुशरिकीन और मुब्तदिईन और द इबाजियो अकायद रा नकल कई दाइदा शरदरीफा अल्लाहु अकबर खबर बलखाना रब्बल अहयाउ व इंद रब्बिहिम युरज़क़ून और माशाअल्लाह ब्याकाबिरीन देवबन गोड़ा बागे वजात कर दे मजेदार अल्लाह अल्लाह कुछ सुख कुरान पूरी और ब्या अहादीस के पति बाप की गोरे तवातुर कर सही चखबला आगा शहदावी सहाबावी जन्नत के इन्ना अहयाउन फिल जन्नह इन्ना अहयाउन फिल जन्नह अस्फला नवी उन जन्नत की ज्योति हो दे खुराफात वालियात का जरूरत निश्ता चखालक दा खबर परस्तो मुलियान चालुनो के राशि और खबर परस मुलियान अरे बिया पदे अखतकी दे चिरावे मन ज्योति मरे मरविनी रोरासी दी खबर ला नतीजा लुपे लोहा बेदार अजी चोइसी दी मुड़ी तवामा और दामड़े रा बिया चकरने जो चाहतो खुदाई तवई दादरी पंजाब वाला उनका ऊपर और नजरिया और तब ऊपर और नजरिया दा चकरना लुकलता वदी सरहदिया नो उमवा और तब दा बुझल सोचो फिकर दा सलफन और खलफन दो मुशरिकीन पाते शवे दे तब खुदा जिल्ला हुसैन हाली अगर फिर अफसोस रहा अशआर वेली अगर करे गैर कर खुद की पूजा तो काफिर जो ठहराए बेटा खुदा का तो काफिर कवाकिब में माने का रिश्मा तो काफिर झुके आग पर बहर सिजदा तो काफिर मगर मोमिनों पर कुशादा है राहें परिस्तिश करे शौक सी जिसकी चाहे
परिश्तिश करे शौक सी जिसकी चाहे वो दी जिससे तौहीद फैली जहां में हुआ जलवागर हक जमीन और ज़मा में रहा शिर्क बाकी न वहमो गुमा में वो बदला गया आके हिंदुस्तान में वो बदला गया आके हिंदुस्तान में वले नाश्ता खबर और मुस्लिमात की गई वही नबी को जो चाहे अगर तौहीद से हिंदुस्तान कराने वाला तौहीद बदल शो नबी को जो चाहे खुदा कर दिखाए नबी ने देख में देव सिफतुना हाजिर नाजिर सिफतुना अगर हिंदुस्तानियानो आगे वर्गो अब बदल शो नबी को जो चाहे खुदा कर दिखाए इमामों का रुतबा नबी से बढ़ाए मिसारों पे दिन रात नजरें चढ़ाए शहीदों से जा जा के मांगे दुआएं शहीदों से जा जा के मांगे दुआएं नुकल बिया मुशरिक दाऊला दे चला कोई जिदात ताला बाबा राखी और शहीद से ताला राखी और कलवई देखो निश्रा कोले जिद्दत और देर अला अल्लाह कोई मा नअबुदुहुम इल्ला लियुकर्रिबुना इला अल्लाह ज़ुल्फा हाउला शुफाउना इंदल्लाह सलफन और खलफन और मुशरिकीन बदल खुदा राजी नहीं दाचरे वही कि आदे कामिला हकीकियत और रूह दराजी राजे से नहीं दिया खुदा भी नहीं दिया दगे नहीं दिया और तो मुशरिक टूल जोर जमले जोंदे दे और दा मरे बाविनी मरे समा औरी दी मुशरिक दा टूल जोर तसला अदगे लगा माखी खुबे सुकून को पट बलियाओ माशाअल्लाह उस पर के खालक राव तला गई वही नवे जमंगा दा नजरिया चुमड़ी दुआ गाले होते थी और मुर्स पर मुकालमा मुश्ता आरसुश्ता और वही वीडियो और माशाअल्लाह वे करने तो राउजी का कब्रुना और दा असर के जई नजरिया 2012 के मारी कवेलियो लेकिन 2012 के आगे टाइम गई दिलाना लगा उस पर कि माशाअल्लाह से क्या वाला कहता है दस फतेगा दस फते अरे रिजल क्या वही ना नूर गरीबान ना अरे खपशु ना अरे वे सुगु वेजर मकस्कर और शेर नवाए मपखवंद और साथ में देवबंद मैं तबसे देवबंद बस अक़ूलु क़ौली हाज़ा